يعني وشي اكيد ورافع هذا المايك حمود الحلبي، النسخة الاصلية، معروف منصور طب بسمات القوية، لا تمسكوا لا سيطرة ولا دورية، واخذ ايهم السوري دانيكا وحط بكسه البوريه. ولك يا ايهم السوري يا ابن الجحشي، لما ندس اختك ليش عم تزعبط زعبطه؟ هاي اول شغله. وتاني شغله، قاعد تسرق كلماتي تبعيت التوتو بيروت، تمام؟ هدول انا اللي طلعت على طيز اختك. وتاني شغلة، ام الدوائر والسكاكر هدول معروفات شداد حمودة ابن القرداحة، okay. وتالت شغلة، البارودة وطريزيني، اول شغلة طبق شدات يا اخو المنيوكة، بعدين تعلم ال diss، okay. ادي تعال، ولك انت اللي اسمك ايهم السوري، ولك يا ايهم السوري، لانيك اختك لعطيها زبه مثل وردة الجوري، لانيك اختك واضرب بكسها عصفور دوري، مدرانيك لك اختك القحبه من الجبوري، اضرب عيري بكس امك لا اخلي ايري على كس امك يدور، مدرانيك لك امك يا ايهم السوري، لا اخلي تزقزق على زبه مثل العصفور، لانيك امك في مضرب زبي لا اسوي لها شعر كسه مكسور، لانيك لك امك في مضرب زبي لا اخلي تاكل من زبي البزور. راح انكلك اختك جوا مصر، راح انكلك اختك يا ايهم وحط بكس امك الاير، مدري خلي نص مصر اليوم، مدري انكلك اختك العصر اللي من بكس عصر، راح انكلك اختك جوا القصر. راح انيك امك اليوم على الطريق لحط بكس امك البطريق، راح انيك اختك وانت كنت تصح للصديق، مدري لخلي كس اختك اليوم يضيع، مدري انيك اختك لا اخلي كسه يصيح. راح انكلك اختك بالميال اضرب كس امك بزب الحليان، راح انكلك اختك واخلي تخلي تمام اضرب ايري بكس امك اليوم لا اساوي طيز اختك وطلع كسه من ضربات زب جربان. واخذ ايهم السوري لا اشخ في تمك وانت كلش عجيب على المايك عطشان. اوه لك اضرب كس امك اليوم يا ايهم السوري وحط لانك لك امك بالغاره، اضرب كس امك الحماره لانك لك اختك واني سقاره، واير على كس امك بزب مستشاره، مدري انك لك امك اليوم هاي القحبه بنص داره. اوه ولك يا ايهم السوري، ايري على طيز امك اليوم لا خلي تعزف على زنبوره، اضرب كس امك القحبه وامصمص للزوره. ادي تعال، اليوم راح انيك اختك لا اخلي بحشلك بس كس اختك عدش، لا مسك ايري بطيس اختك لا اخلي تشخ، مدري اليوم ايري على كس اختك بده يضخ، واختك المحيوكه من ضربات زبي لا اخلي ايري على طيز امك يضخ. اضرب عير بطيز امك ويا زب الحزين، اضرب عير بكس امك لا اخلي الليله تزين، اضرب عير بكس امك اليوم اضرب بكس علبة السردين لا اخلي امك القحب المنة في كسه تزين، مدرانك لك امك هي القحب واعطيها من زب التين، لانيك لك اختك في مضرب زبي ولبسها من كس المنديل. راح انكلك اختك واشمط حتى من كس التراميز، مدري انكلك امك الاشمط لك كسه بالكيس، لا انكلك امك تقول لي كلش غليظ، اضرب اير بطيز امك لا اعصر لك كسه بالكيس. على كس اختك ايهم السوري، لا عاد ترجع تسرق كلمات لاني اختك والله مسخره، okay. يعني اختك no تعبير، اخلي كسه في المجال يطير. شاوب من القحبه.